تنظيف. انت في الاخر يعني بشرتك وجه الكاميرا. فانا مرة واحدة سويته، بس الدنيا انقلبت، وهاي الدليل حتى وصلت الك. يمكن.